تربت ءَ نیشنل پارٹی ءِ صدر ڈاکٹر مبارک بلوچ ءِ سروکی ءَ روانکے کشگ بوتگ۔ تربت پریس کلب ءِ دیم ءَ زھرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ گوادر ءِ ماہیگیرانی لوٹانی پلہ مرزی ءَ پارٹی ءِ بنجاہی کارمستر ءُ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ سروکی ءَ روانکے کشگ بوت۔ روانک شہید فدا احمد چاراہ ءَ چہ تربت پریس کلب ءِ دیم ءَ سر بوت ءُ زہرشانی درشان کت۔ مچی ءَ چہ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشوناں تران کت ءُ گوادر ءِ ماہیگیرانی ہمراہداری ءِ جار جت۔ اے ساعت ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اتگاں ماہیگیرانی گوما ما مشترکہ پریس کانفرنس کتا ءُ جاگہ ما اشتگاں۔ آ گوشاں کہ بھئی تو بے شک کسیں روڈا جوڑ کن، بلے سے جاگہ مارا لینڈنگ فیسلٹیز بدے، مئے بوجیانا پروٹیکشن کنگ ءِ واسطہ پروٹیکشن وال جوڑ بکن او آکشن ہال جوڑ بکن، تاکہ ما ہمے ماہیاں گراں، آہاں بہا کت کو بکناں۔ پروٹیکشن والا جوڑ کنے، مئے ماہی کسیں کم از کم کسیں نا، تئی لانچ و یدار بچاں، او مارا لینڈنگ فیسلٹیز کم از کم تا کسیں نا، اے پوریں دیمی زرا سے جاگہ بدے کہ ما مختلفیں جاگہاں انو پوریں زر انت لینڈ کت کو کنے، بلے سے جاگہ مارا بدے۔ ماہیگیرانی اودا گوادر ءِ اندیریں جیڑہ استاں، اے ٹائم تو وزیر اعلیٰ بوتگے اور چوشی پالیسی چیزے جوڑ کتا کہ اشانی فیوچر محفوظ۔ اچھا، منی وقتا ما کم از کم 10,000 ماہیگیری واسطہ کسیں یک اسکیمے جوڑ کتگ کہ 10,000 مردماں را من لوگ بدیں۔ ایشی چہ علاوہ ما 50 کروڑ ءِ جال، نیویگیٹر سسٹم درست داتگا۔ لیکن ای ہرچی استاں، ای کہ معاہدہ اتاں، ای معاہدہ مشرفی وقتا 2005 ءَ بوتگاں۔ یا برے کسے سنگاپور ءَ داتگی، پدا سنگاپور ءِ شیئر کسے چائنا ءَ زرتگاں۔ او ای تمامیں کسے ایسٹ بے، ویسٹ بے، درسینانی ہرچی کہ استاں، ای ہما وقت ءَ ایشانی پی سی 1 ءِ توکا استاں۔ نوں ما سرپد باں کہ بایدیں پی سی 1 کسے چو چینج ایبل ایں۔ بایدیں مردم ایشی انچو چینج بکن کہ گوادر ءِ ہما بنکی کسے مخلوق چہ وتی زرا و چہ وتی ڈیہا ولگوج مباں۔ نیشنل پارٹی ءِ سروک آئی ہمے گپ ءَ گوشت کہ گوادر ءِ کہ اچی کہ ماہیگیر کہ استاں، آ نیشنل پارٹی آیانی پلہ مرزی کاں، آیانی ہمراہ انت۔ گوادر ءِ ماہیگیرانی تنا وھدے جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بیت انت، نیشنل پارٹی ہمے حساب ءَ وتی زہرشانی ءَ برجاہ داریت انت۔ عکس کش ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔